خوشک و براین هیجا دما و خوش به هیویدارم روش و باش به از دوی ویدیوی ده هول بدم بحثا مجارکی جدا و تایبت بکم او جید چارچوبه مجارن روشنبیری راگهاندن و روشنبیری و سازین کرد لروجاوای کردستانی این کدوی وارد هولدانی وان هنه کدا وان هیه دسری ده يعني لغوري ازمونه آمه مجارا کو از لسر باخو مجارا دزگاه سما کرد خودیرو لکی براستی گلکی گرینگه و نویسکار ما و روشنبیر ما و سازی ما حیا چقناغه حیا چرا ده و دزگاه هانه دبینن و بناف دکن و خلات دکن يعني لباشور كردستان دبه لروجاوای كردستان دبه ون حمو حتى الباكور كردستان جي حتى قناغ كي جيلكي باش حمو كاس يكد كواري راقهاندني وروشنبيرية تخبتن حج عارف نازدكن حج عارف رمضان جعامودي روجاوای كردستاني ولاد باريس نجتمان پرور يعني روشنبيري حز جي هولدانين كردا اي روشنبيري اي نویسکاری نتني حزدكه و آلیکار پشتگیریا وی وان هولدانی هانجی دکه ازمونه حج عارف براستی چوانها کردما بحثا دیروکا روشنبیریا خودکن بحثا دیروکا روشنامگریا کردکن دبی رول و کدا دزگها سما کرد جبیر نکن تم ببیر بینه جبرکو رولکی گلکی گرینگ ده قناغکی گلکی گرینگ ده افسازی رول لیست و هولدان و کدا حج عارف رمضان ده وی واری هانه ده براستی لجمع گرانبهای هیجای پسنداینه و هیجای سپاسیه و هیجای رزگرتنه لو ما مپیویست دید که از بتایبت لسر وی سازیه لسر وی کده ویدیو اکی چه بکم و نرینه خو بینم زمان جبر که از یک جگوه کجوه سازیه هانه سوده ورگرتیه مفیده مسوده وکی جوانه کی کرد و دمه و حتی نهاجی سوده جوه سازیه هانه گرتیه که لسرمه وكي أرك وكي دلامات وكي وظيفة وجداني وأخلاقي ونفسكاري وروشنبيري كو أسباسيا ويساسيا هاني بكم وأزوي بدلقشي وبالرزقرتنجي بنرخينم وأدم قي جرك حمو كسين كو جوه سازيا هاني فايدة ديتنا پرتوکه وان هاتی چاپ کرن نویسی وان هاتی بلاف کرن خودی وی هیزی بن خودی وی رولوی بن کو وی سازی هانه جبو وی ریزدار بن سپاسدار بن و تم آلیکار بن ایدی و پشتگیریشی بدینه پشتگیری بدن وی سازی هانه از دبینم براستی لگوری شو از بیوی بکواش شاشم یعنی بچکی لگوری کدا وی سازی هانه کدا سازی و دزگاه سما کرد دناوا جواکا راگهاندنه دناوا جواکا روشنبیریه ده بولو بچکی نلگوری تی خواستن تی ببیر آنین و تی نرخاندن نلگوری کو تی خواستن اف جیه خمگینیه یه براستی لگوری من جیه خمگینیه کو چوا سازیه کی به ویرنگی
يعني نهاجم انفجرن بارتيا سوري بارتيا ديمقراط كرد السوري بينجي حفتا حتى روجا ايرو هجمارا پرتوكي کو چاپ کرنه ناگیج نیوه تشتی کو سازیا سما کرد چاپ کریه اموارن لسر ریوبریا خسر آپوچی برادرین آپوچی جه 2013 و حتی روژا ایرو پرتوکین جهیر رنگ نه ایکو دفوزرنا پکگی دخن یعنی جی پیاده دخن ای جهیر رنگ ای جدا بزمان کردی بزمان عربی و هقوا سد تمویل و هقوا سد دسلداری و ریوبریا خسر و اف چیرو میرو که هانه که حیات چه درجه بقاسی دزگاه سما کرد پشتگیری و آلیکاری دایه نویسکار و روشنبیرین کرد ای آپوچی جید بخم ناکه ای آپوچی و ای نه آپوچی نه هدوی دزگاه هانه ده دزگاه سما کرده هنه کسین که آپوچینه ده ناویک دزگاه ده خبرتینه دبی یعنی گرک وان ویدیو هانه چکرانا اول سر بیم جاره با آخویانا و گله کسین هنه برزانی جی دبن گرک دوی دزگاه ده کار کرنه خبرتینه دبی او جی لسر وی دزگاه با آخوین نرینه خواه بجن نرخاندنه خواه بکن جبر کو براستی لگوری من دزگاه کی خودی کده کی دیروکیه ده ناوار روشنبیریا کرده ده ناوار آگاهاندنا کرده تجاری لیکولینر نویسکار ایک سودش وی دزگاهی گرتیه ایکو نگرتیه ده به ده حق وی دزگاهی ده تم برزگرتن بسپاسداری نزیک ببه خوزیا جمالا خودیر دزگاهی می کرده وکی سما کرد لبو تفگری بکرانا خوزیاش مالا خدیره کو اف دزگاه هانه هینا مستر بانا هینا بهستر بانا نها ون حمو مدى سازیا مدى نها کو بو قنالا تلویزیونی و روزنامه و کووارو و شنگ چیروکا وی چواده سپیکر چیروکا مدى چواده سپیکر کسین ده پارتیا کمونیست ده مانه یعنی جنیزیکی وی روشهانه آگاه دارن وی سازیا کنه حال سرانسر جهان عرب خودی ناو دنگه به چه رنگی دست پیکر به چه روشی ده بو خودی وی فخری کریم ده هندره پارتیا کمونیست وزناوی چو بو به چه رنگی جندره پارتی قطبو و به چه شیوهی به چه شیوازی دزگاه خواه آوا کر وش خال سما کرد بنرن یعنی سما کرد کسایتیه کی سر بخواه ولات وارز نشتمان پرور خودی کد یعنی دناوا روشنبیریه ده ناوا نویسکاریه ده تشتکوی تنه لی جواکا روشنبیری و نویسکاریه کرد حزدک و فینانسه کرنا وی جبو پشتگیریه جواکا نویسکاری و روشنبیری کرد لروجاوای کردستانی به هر دو زمانه به زمان عربی جی به زمان کردی جی به زمان دایکی جی حج عارف دید کو اف جواک پیوستی به پشتگیریه به پیوستی به سازیه کی وکی سما کرده انا نه کس ولوش خورد بجن ولا پرستیج و نظام چوفو اف گوتل متنی ولا خوزیا جمالا خودیره اف مالداری ما اف سرمایه‌داری ما کرد لروجلات لروجاوا لباکر لباشور هماش بو پرستیجا خو بجی بره خمناکه هماش بو پرستیجا خو به هیز و آلیکاری و پشتگیری بدن جواکا روشنبیری و نویسکاریا کرد کو بچکی جبن بانه و جبن باسکه و جبن چوساندنا پارتیان سیاسی نویسکاری ما کرد آزاد ببه اف هولدان از کارم بیجم تنه کی دکاره وره جمر نها لباکوری کردستان بیجه اوی سرمایه داری هانی هنک پره هنک ترخان کریه جبو پشتگیری ها پرتوکا کردی پیوا کردی و شانگریا کردی تنه ترسی به مسئله
خودیه وشانگیر یعنی وش از ناز دکم هنک وشانگیر یعنی نویسکار بون خداویتن بخت اوستا عبدالله کسکی جوان را بلاف ندکر پرتوگال چونش خور وشان خانه کی فکرن و جا او وشانگیری هانی به پره به پوز بلندی نزیکی نویسکار آدم نزیکی روشن بیرادن اول باکوری کردستانی سر آستا کو وشانگیری به وکی دکانه کی کجه نانی خو بخو یا افتش لباکوری کردستانی هی الجیانا عرب جایی لهر دری جایی خمناک بر نانی خوشی جای بخو بلی پیچکی ولو به انصاف نزیکی نویسکار او روشن بیرا ببه سازیه سما کرد تشتکی ولو تیت نبو لگوری آگاهیه me لگوری اتشیجی آگاه دار پره خرج دکر فایده ندیدید یعنی فایده مادی وکی وشانگیر کو گرک فایده مادی ببینه لیوه گره اف پره کو دخه اندری وان پرتوکی هانی کو تیم بلاف کرن تیم وشاندن تیم بلاف کرن و تیم وچاغینه پشنگه هبون وچاغینه سوکا فروتنا پرتوکا هبو تنبو تشتکی ولو تنبو از بحثا سالين کو روجاوای کردستان دبن ایریشه دبو یعنی ج سرهلدانا آداره و 10,004 و برجور دوی روشکی بویرنگی هانه ده سما کرد وکی پنجره کی مزن وکی شانشینه کی مزن جبو نویسکار جبو روشنبیرین کرد جبو هلبستوان رومان نویس لیکونینری کرد کو بهنا خواه یعنی دوی پنجره هانه ده بکشینن اکسیژنی بکشینن آزادیه ببینن پرتوکی وان در که پرتوکی وان دوی قناقه هانه ده ولات کدکاره کی کرد ولات بکدا ملی خواه ولات پاریزه کی کرد وکی حج عارفه رمضان پیوسی دید کو سازیه کی ببیرنگی درگم نه زنه گله که سناز دکم سرمایه دارن خودیل و یعنی شوان رزیده بکه زنگین بوینا وان سرمایه وان دحقات حج عارف رمضان و تشتكولو بفيرنجي هاني نكرن و دجواتا دنه ولو لبيشن و دريزي بيشين درجي رودنين و دناوا بارتيين سياسي جيده خودي قوتنن لي دناوا جواكا روشبيري ده صفر تشتنه نخودي كت نخودي رول و جبر خوش فدي ناكن تيم برنفيسكارا و بروشبيرا جردون دستينن جبر خوشي فدي ناكن كو حق واسه پريوان هي و دكارن تشت پشتگیریه کی یعنی تازیه کی یان شی تشته کی دواره روشنبیری ده خودی کدبن خودی رول بن دکارن بکن ناکن افتش ناکن لو ما در روشه کی بفیرنگی ده گرینگی و دیروکیه سازیه سما کرد کو از یک ج وکم دسپیکی گوتی کو یکی کو مفیده جدید ده 10,000 نهاده پرتوکا منا هلبسته بزمان عربي ديوانا مني هلبسته بزمان عربي الكلام الشهيد جسازية سمع كرد هوا از گلکی كيف خوشم سر بلندم بلوغو هويجي جوشانين سمع كرد بو داوية يعني چه دمينه جمروف كد دمينه كداوي دمينه يعني نها مثلا از نه ركلاما سما كردكم يعني وز نه ركلاما ونبح وجتي منه حج عارف في رمضان تشتكنا برامي تنية بلكي جارك دجار يعني برفر سيجار مهدودي مناديدي مرحبا تشتكي يعني از الاوتيل هاوي شيرانا سامه يعني تش او تيكلين گرمایی او هفالتیا گرمایی و نزانم دانوستندنین گرم و مبهفدور کار کربه تشتكي ولو ابدا تنه لیاز شاهدم روايام رومانا منا يكمين 1017 وكي شبكي تايبه جبو في روماني لأوتيل اوي لكابيتول هات لدار خستن استجاری و مسئله بیر ناکم یعنی وفاداری دلسوزی
کو دیوانێکی me were weşan çapkirin li divê saziya hanê de dibin navê vê saziya hanê de li Otêla Capitol şevek ji bo romana me were li darxistin ez ti carî jî bîr nakim belkî ez derheqê vê saziyê de û heqê vî camerê hanê de belkî dereng jî ma ku ez gelek caran ser Facebook sosyal medya min nivisandî bes wekî vîdyokî taybet ji bo sema Kurd yani ev cara yekemîn e ez behsa vê mijara hanê ez dikim ev ji aliyekî din jî meselen niha ev kesên ku li Başûrê Kurdistanê ne niha Wezareta Rewşenbîrî a Başûrê Kurdistanê heye yekîtiya nivîskarên Kurd li Duhokê heye yekîtiya nivîskarên Kurd li Slêmaniyê heye saziyên nivîskarî rewşenbîrî ê ku xwedî rolin programê wan heye mîzaniya wan heye ji hikûmeta herêmê mîzanî heye alîkarî piştgirî heye û çalakiya li dar dixin çalakiyên rewşenbîrî li dar dixin bînin ne tenê wilo çi bêjin ew qunsuliya Frensî yan jî ev qunsuliyên ku ê welatên Rojava ku li wir hene hinek caran çalakiyên rewşenbîrî pêşengehên pirtûka yan jî pêşengehên tabloa hinera şêwekarî tiştin yan jî sînema festîvalên caran tiştin pîregihan li tê daxistin bînin û deynin li cem çalakiyên ku li salona Capitol Otêla Capitol a ku yani dibin navê Sema Kurd dibin navê Otêla Capitol be tiştekî çalakiyên rewşenbîrî li Rojava li Başûrê Kurdistanê tê li darxistin bînin bir ez nabêjim ji wan bê zêdetir e nekî wan e ev sazî ne û fînansekirin û temwîla wan ji hikûmetê tê û ev kedekî kesayetî kedekî ji bilî websayta wê malpera wê a ku di demekî di gelekî aktîv bû a Sema Kurd mebesta min ji vê mijarê li ser asta hembêzkirina çalakiya şevên helbestê bin morkirina pirtûkên nû bin semîner bin gelek tişt yanî niha gerek hikûmeta herêmê û Wezareta Rewşenbîriyê a Başûrê Kurdistanê dezgeh û saziya Sema Kurd xelat bikin li ser vê karê ku heta ev salê derbas bûyî ku li Başûrê Kurdistanê ev sazî van çalakiyên hembêz dike û piştgiriya wan dike û hêzê dide wan ev ji bo Başûrê Kurdistanê bi rastî dezgeha Sema Kurd wekî sermayeyekî rewşenbîrî ye wekî sermayeyekî ragihandinê bi tena xwe bi serê xwe bê piştgirî ji tu kesî ji ti hêzî ji ti alî vê karê hanê heya roja îro berdewam kir ez bihêvî me dîsa Sema Kurd wekî weşangêr wekî berê dîsa deriyê xwe veke dîsa piştgirî bibîne û rola xwe ya aktîv û stratejî bilîze rewşenbîrê me jî nivîskarê me jî vê rola hanê bibînin û piştgiriya vê saziya hanê bikin û di heqê vê saziyê de xwedî wijdan bin bi insaf bi demîr bi hestekî wilo bilind ezmûneya vê tecrîba hanê vê ezmûneya vê saziya hanê ji bîr nekin û binirxînin û heqê wê mafê wê ji nirxandinê bidêne di vê vîdyoya hanê de me hewl da ez biçekî behsa girîngiya saziya Sema Kurd bikim û pêwîstiya civaka rewşenbîrî a Kurd bi zimanê erebî dibe bi zimanê Kurdî dibe bi zimanê îngilîzî dibe bi sazî pêwîstiya me bi saziyên wekî Sema Kurd ku bê alî hemû kes pirtûkê wan tê de hat çapkirin Apoçî Berzanî bi kesên bê alî bi zimanê Kurdî bi zimanê erebî Sema Kurd
يعني از كارم بيجم جي چل پرتوكي زيدتر بلكي 5 پرتوك جي هاتي چاپ کرن دبن بانه في سازيا هن هناك نويسكاري مهنه پرتوك و دو پرتوك و بلكي 3 پرتوك وان هاتن چاپ کرن د سازيا سما كرد و دوي وان گرتي بحثاوي جناك بحثا رول و كدا في سازيا هاني جناكن يعني حياة چه درجة افوكي يعني بمبيكرنا ما في روشنبيرية بمبيكرنا ما في راگهاندنا كرد و روشنبيرية كرد جاليه نويسكارين كرد جبر فيجي مخص از بچكي كرد بجي از بحثا في سازيا هاني بكم سپاسيا خوش بو سازيا سما كرد دوباره بكم جبو حج عارفي رمضان يعني دناوا كرد سوري ده دناوا كرد سرانسري كردستاني كسايتين وكوي سرمایه‌دارن وكوي خودي سيده بك خودي حتى نها امم يك تاني ديتي اگر هنا كسين دن هبن جمر بيجن يعني از بهيفي كسين وكوي وجوي بيتر والبيشياوي جي بخن بيشيا سازيا سما كرد و حج عارف جي بخن كرم بكن فرمو پێویستیە جڤاکا کورد بە تشتێن بڤیرنگی هەیە ئەرێ پێویستیە جڤاکا ڕەوشەمبیری و ڕاگەهاندنا کورد بە سازیەکی وەکی سەما کورد هەیە gelek دەفەرمۆ ونجی ببن یعنی کێڤرێکی لەسەروی دیوارێ هان زێدە بکن و لە پێشیە سەما کورد گاڤێکی پێشتر چێتر باوێژن و هێز و پشتگیریە بدن تەفگەرە ڕەوشەمبیری و نویسکاریە کورد حیا مجارێکی دن لەناوە خێر و خۆشیەدا ببینن سلااف